ئانام بەرگەن تىل. مەن سېنى ئانامدەك ئەزىزلەيمەن. سېنى ئاڭلىسام، ئانامنىڭ ئوتلۇق خىتابىنى ئاڭلىغاندەك بولىمەن. سېنى سۆزلىسەم، شۇ خىتابقا جاۋاب سادايىمنى ياڭراتقاندەك بولىمەن. ئانام تۇنجى قېتىم «بالام، باغرىم» دېگىنىدە سەن بىلەن دەل مۇشۇ ئۇيغۇر تىلى بىلەن سۆزلىگەن. مەنمۇ تۇنجى قېتىم «ئانا، ئانام» دېگەندە سەن بىلەن مۇشۇ تەۋەررۈك تىل بىلەن سۆزلىگەن. ئانا تىلىم، سېنىڭ ھەر بىر تاۋۇشۇڭدا ئانامنىڭ يېقىملىق تىنىقلىرى بار. سېنىڭ ھەر بىر ئۇرغۇڭدا ئانامنىڭ نەپسىي ھېسسىياتىنىڭ ئۇرغۇشلىرى بار. سېنىڭ ھەر بىر ياڭرىشىڭدا ئانامنىڭ غۇرۇرى بار، ئىپتىخارى بار. مەن سەن ئارقىلىق ئانامنىڭ كەچمىشلىرىنى ئۇققان. سەن ئارقىلىق ئەجدادلارنىڭ كىملىكىنى ئۇققان. سەن ئارقىلىق ئانا ۋەتەننىڭ نېمىلىكىنى ئۇققان. شۇنداق، سەن ئارقىلىق مېنىڭ ئۇققان بىلگەنلىرىم جىق، ناھايىتى جىق. سەن ئارقىلىق ئورخۇن ۋادىسىدىكى مەڭگۈ تاشلارنىڭ سىرىنى ئۇقتۇم. ئەجدادلىرىمنىڭ گۈللىنىش، خارابلىشىش تارىخى كۆز ئالدىمدا ئايان بولدى. ئۇنىڭدىكى غالىبلىققا بولغان مەدھىيە يۈرىكىمنى قاقشاتتى. سەن ئارقىلىق ئوغۇزنامىنى، مەشھۇر قەھرىمانلىق داستانىنى ئوقۇدۇم. ئوغۇز خاقاننىڭ «ئاتلان!» دەپ نەرە تارتىشلىرى يۈرىكىمنى لەرزىگە سالدى. جەڭ تۇلپارلىرىنىڭ تاشقا تەگكەن تۇياقلىرىدىن چاچرىغان ئۇچقۇن كۆزۈمنى چاقناتتى. سەن ئارقىلىق ئالتۇن يارۇقنىڭ نېمىلىكىنى ئۇقتۇم. بېشى بالىقلىق تىلشۇناسىمىزنىڭ تابغاچ تىلىدىن ئۆرۈگەن بۇددا ھېكايىلىرى مېنى گۈزەل ئەپسانە دۇنياسىغا باشلاپ باردى. بۈگۈنكى ئىدىقۇت خارابىسىگە قاراپ، ئۆتمۈشتىكى ئاجايىپ بىر سەلتەنەتنى كۆز ئالدىمغا كەلتۈردۈم. سەن ئارقىلىق ئىككى تېگىننىڭ ھېكايىسىمۇ، چاشدانى ئىلىك بەگنىڭ ھېكايىسىمۇ قەلب سەھىپەمدە نەقىشلەندى. مەن ئۇلارنى ئانام ئېيتىپ بەرگەن چۆچەكلەردەك زور ئىشتىياق بىلەن ئاڭلىدىم. سەن ئارقىلىق مايتىر سىمىتتىن قەدىمكى بىر دراممىنى كۆرۈش بەختىگە مۇيەسسەر بولدۇم. مائىترىدىن مەسىھكىچە، مەسىھدىن ئىمام مەھدى ئاخىر زامانىغىچە بولغان باغلىنىش مېنى چوڭقۇر ئويغا سالدى. سەن ئارقىلىق 12 مۇقامنى ئاڭلىدىم. سەن ئارقىلىق 12 مۇقامنى توۋلىدىم. كۈي، مۇقام دېڭىزىدىكى ھېكمەت گۆھەرلىرى سەن ئارقىلىق، پەقەت سەن ئارقىلىقلا ئۆز قىممىتىنى، كارامىتىنى نامايان قىلدى. شۇنداق. ئانا تىلىم پاراسەتلىك، باتۇر، ئەمگەكچان مىللىتىمنىڭ تىلى. سەن ماڭا نۇرغۇن نەرسىلەرنى بىلدۈردۈڭ. سەن ماڭا نۇرغۇن ھېكمەتلەرنى سىڭدۈردۈڭ. سەنسىز مەن مەۋجۇدىيىتىمنى تەسەۋۋۇر قىلالمايمەن. سەنسىز مەن مەدەنىيىتىمنى تەسەۋۋۇر قىلالمايمەن. ئەي، ئانا تىلىم، ئانىلىرىم سۆزلىگەن تىل. ئاتىلىرىم سۆزلىگەن تىل. قان قېرىنداشلىرىم سۆزلىگەن تىل. سەن بالىلىرىمنىڭ تىلى. سەن ھەممىمىزنىڭ تىلى. ھەممىمىزنىڭ تىلى سەن بىلەن، پەقەت سەن بىلەنلا چىققان. ئاتامنىڭ «قاراڭ قىزىم، دېگەنلىرىدىن مەن خۇددى تەرەپنى پەرق ئېتىدىغان كومپاسقا ئېرىشىمەن. ئانامنىڭ «ئويلان قىزىم» دېگەنلىرىدىن مەن خۇددى قاراڭغۇلۇقنى يورۇتىدىغان مەشئەلگە ئېرىشىمەن. جانانىمنىڭ «بېقىن جېنىم» دېيىشلىرىدىن مەن گويا چاڭقىغان يۈرەكنى سۇغۇرىدىغان بۇلاققا ئېرىشىمەن. بالامنىڭ «مانا دادا» دېيىشلىرىدىن مەن گويا مېنى كۆككە ئۆرلىتىدىغان قاناتقا ئېرىشىمەن. ھەر جۈملەڭدە بىر ھېكمەت، ھەر جۈملەڭدە زور قىممەت. ھەر جۈملەڭكى بىر سەنئەت، ھەر جۈملەڭكى بىر رىغبەت. شۇنداق، سەن مەن ئۈچۈن قۇۋۋەت، سەن مەن ئۈچۈن قۇدرەت، سەن مەن ئۈچۈن سۆلەت، سەن مەن ئۈچۈن دۆلەت. ئۇيغۇرۇمنىڭ ئۆزگىچىلىكى دۇنيادا سەن بىلەن نامايان بولۇپ تۇرىدۇ. سەن گويا ئىنسانىيەت تەل دېڭىزىغا قۇيۇلۇپ تۇرغان بىر دەريا. ئىنسانىيەت دېڭىزىنىڭ شاۋقۇنلىرىدا سېنىڭ پىچىرلاشلىرىڭ بار، ئانا تىلىم. جاھان گۈلىستانىدا تۈمەن مىڭ قۇش ناۋا قىلىدۇ. سەنمۇ ئۇنىڭدا ئۆزگىچە سايراۋاتقان بىر قۇش. سېنىڭ سايرىشىڭدىن باشقىلارمۇ زوق، بەھرە ئالىدۇ. ئىنسانىيەت سىمفونىيىسى پۈتكۈل ئىنساننىڭ ئىشتىراك قىلىشى بىلەن مۇكەممەللىككە ئېرىشكەن. ئۇنىڭدا سېنىڭمۇ ئۆزگىچە ياڭرايدىغان كۈيۈڭ بار. ئانا تىلىم، سەن بىر گۈل. ھەر خىل تىلنى ھەر خىل گۈلگە ئوخشاتقانغا ئوخشاش، مەنمۇ سېنى بىر گۈلگە ئوخشىتىمەن. گۈلزار بىر خىل گۈل بىلەنلا رەڭدارلىققا ئىگە بولالمايدۇ. جاھان گۈلزارىنىڭ رەڭدارلىقىدا سېنىڭمۇ بىر ئۈلۈش جىلۋەڭ بار. ئانا تىلىم، ئانام بەرگەن تىل. مەن سېنى ئانام قەدىرلىگەندەك قەدىرلەيمەن. ئانامنى قەدىرلىگەندەك قەدىرلەيمەن. ئانامنى قەدىرلىگىنىم، ئانىلارنى قەدىرلىگىنىم. ھەممە ئىنساننىڭ ئانىلىرىنى قەدىرلىگىنىم. ئاشۇ ئانىلارنى ئۇلۇغلاۋاتقىنىمۇ مېنىڭ تىلىم. مېنىڭ مۇشۇ ئانا تىلىم، ئۇيغۇر تىلىم.